تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 539. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری و کامران داروغه قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 539 تک‌نوازان.